پیغام از تلویزیون سیمای شهری پنجکент منظورتان است. السلام علیکم. در فیلیال رقمی 34 امانت بانک در شهر پنجکent بخشیده به روز بین‌المللی پسنداز با اشتراک مهمانان از مرکز جمهوری و ولایت سوخت چاره‌بینی دایر کردید. گزارش اولین برنامه تلویزیونی پیغام در همین باره آماده شده است. یکی از بانک‌هایی که در مشکل‌ترین ایام فعالیت شایسته داشت و با امانت مردم خیانت نکرد، امانت بانک بود و امروز هم هست. تشکیل روز بین‌المللی پسنداز 2020 که در این مسیر بانکی گذرانده شد، دلیل دیگری چنین خدمت‌رسانی به مردم بود. در مراسم رسمی افتتاح روز بین‌المللی پسنداز 2020 بعد برآمد تلبیه‌گیرندگان، معاون سردار اداره امانت‌ها، پرداخت‌ها و کاغذهای قیمتناک ریاست امانت بانک امرالدین زین‌الدین سخن گفت. امروز بسیار خرسندی‌آور است برای ما که ما در ولایت سوخت فیلیال رقم 34 در شهر پنجکent انتخاب کردیم. برای چی؟ برای اینکه از روی همه نشان دهنده مالیوی اقتصادی فیلیال در جای سزاوار در نظام بانکی امانت بانک و دیگر تشکیلات قرضی مالیوی فعالیت کننده در شهر پنجکent است. مدیر شعبه اقتصادات مقامات اجرایی حکم دولت شهر فرهاد حمزه در برنامه خود با جانبداری از چنین اقدام سخن گفته از جمله افزود: از نام مقامات اجرایی حکم دولت شهر پنجکent خصوصا از نام رئیس شهر شفیعان اسلام زیادزاده، اهل کارمندان بانک امانتگذاری امانت بانک در شهر پنجکent رو در این روز بین‌المللی پسنداز میباشد تبریک و تهنیت گفته و ما پیش از همه برای کارهای همین روز آیندهشان بردباری‌ها تنصیحاتی خاطرجمعی آرزو می‌کنیم. در ادامه چاره‌بینی ما فرصت یافته با چند نفر اشتراکچیان این چاره‌بینی مصاحبه شدیم که حالا فشردی برآمدی آنها پیشکش می‌گردد. من شادیف جعفر، کارمند فیلیال بانک دولتی امانتگذاری جمهوری تاجیکستان امانت بانک در ولایت سوخت میباشم. با مناسبت برگزاری چاره‌بینی روز بین‌المللی امانت‌ها که در همکاری با فوند خزینه‌های امانتگذاری اوید با همکاری بین‌المللی آلمان برگزار شده است. من در جهان ماه اکتبر روز بین‌المللی امانت‌ها به قید گرفته می شود و با نقش چاره‌بینی رئیس امانت بانک در فیلیال نمره 34 بانک دولتی امانتگذاری جمهوری تاجیکستان امانت بانک در شهر پنجکent به قید گرفته ایستادیم. مقصد از گذراندن چنین چاره‌بینی این بلند برداشتن معرفتی مالیوی شهروندان می باشد. و همه این روز امانت‌ها رو تبریک میکنم و همه میخواهم که همه امانت‌هاشون رو امانت برد کنند و فایده گیرند. بعد افتتاح روز بین‌المللی پسنداز 2020 در بنای امانت بانک با اشتراک دانشجویان بخش اقتصادی دانشکده آموزگاری تاجیکستان در شهر پنجکent سمینار برگزار شد که اینجا هم از نقش مؤسسه‌های خدمت‌رسانی بانکی از جمله امانت بانک در رشد اقتصادی کشور و ماهیت گذاشتن پسنداز چون عامل بهبود ساختن روزگاری مردم اندیشه بیان گردید. ما باور داریم که تشکیل چنین چاره‌بینی‌ها با باز هم بلند گردیدن آبروی اعتبار امانت بانک و افزودن شماره مزاجانه آن مساعدت خواهد کرد. یادآور می‌شویم که برنامه علاوه از این چاره‌بینی نمایش داده می‌شود. در دانشکده آموزگاری تاجیکستان در شهر پنجکent جمع آمد علاقمند به راههای پیشگیری بیماری کووید 19 برگزار شد که در آن فکر و ملاحظه‌های جالب بابت بی‌طرف نبودن با این وبای عصر بیان شده. با ادامه موضوع توجه نمایید. مسئله پیشگیری بیماری کووید 19 امروز از مهمترین مسئله ها محسوب شده تدبیرها اندیشیده می شوند تا که جامعه از این وبای عصر بیشتر آگاهی داشته باشد. با همین مقصد با اقدام شعبه کاربازانان و ویلای نزد مقامات اجرایی حاکمیت دولت شهر در دانشکده آموزگاری تاجیکستان در شهر پنجکent چاره‌بینی دایر گردید که در آن نخست مدیر شعبه مستانه مرادزاده سخن گفت. طبق نقش چاره‌بینی مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکent و نقشه تحریز گردیده شعبه کاربازانان و عائله و در همکاری با بخش جوانان حکومت شهر پنجکent امروز ما تصمیم گرفتیم که یک میزی مدور اوید آشکارا اوید پیشگیری بیماری کووید 19 که در سراسر جهان پهن گردیده است صحبت داشته باشیم با آموزگاران دانشکده آموزگاری شهر پنجکent.
баъдан дар назди иштирокчиёни чорабинӣ равоншиноси донишкадаи омӯзгории тоҷикистон гулнора воҳидова, ноиби ректор Фотима Сироҷзода, мудири бахши ҷавонон ва варзиш Фирӯз Бобоев, устоди донишкада Гулпарӣ Шарипова ва равоншинос Моҳира Тошева баромад карданд ва бо далелҳо исбот намуданд, ки мубориза ба муқобили COVID-19 бояд дастаҷамъона бошад ва ин масъала набояд ягон нафар сокини шаҳру деҳоти Панҷакентро бетараф гузорад. Ёдовар мешавем, ки барномаи алоҳида аз ин чорабинӣ намоиш дода мешавад. идомаи барномаи иттилоотии пайхом сарфи назар аз таъкидҳои чандин карата ва бурдани корҳои ташвиқотиву тарғиботӣ ёфт мешаванд шаҳрвандоне, ки нисбати истифодаи ниқобҳои муҳофизатӣ хунукназарӣ менамоянд. санҷиши гурӯҳи кории мақомоти иҷроии ҳокимияти давлатии шаҳр, маркази назорати давлатии санитарию эпидемиологӣ ва телевизиони симо ба гуфтаҳои боло мисол шуда метавонад. таваҷҷӯҳ намоед. тамошобинони азиз, бобати пешгирии бемории COVID-19 дар ҷумҳурии мо аз ҷумла шаҳри деҳоти Панҷакент тадбирҳо андеша мешаванд. новаста ба ин ҳастанд шаҳрвандоне, ки ба оддитарин талаботҳо ҷиҳати пешгирии бемории COVID-19 риоя намекунанд. ҳоло гузориши мо аз бозори маркази шаҳр ва чанд нуқтаи савдо метавонад далел бошад ба ҳамин гуфтаҳо. ҳангоми амалигардонии чорабиниҳои маҳдудкунандаи карантинӣ дар ҷойҳои ҷамъиятӣ бархилофи талаботи махсуси мақоми ваколатдори давлатӣ дар соҳаи тандурустӣ бе ниқоб қарор доштан ҷавобгарии маъмуриро дар намуди таъин намудани ҷарима ба андозаи аз 2 то 5 нишондиҳанда барои ҳисобҳо муайян намудааст, яъне ҷарима аз 116 сомонӣ то 290 сомонӣ муайян шудааст. бинобар ин аз ҳамаи шумоён соҳибкорон, шаҳрвандон хоҳиш менамоем, ки дар ҷойҳои ҷамъиятӣ дар бозорҳо бениқоб нагардед. ҳатман ниқобҳоро истифода баред. чунин талабот қарибки ҳамарӯза аз балангоҳе, ки бозори марказӣ садо дода мардумро аз бемории COVID-19 ҳушдор медиҳад. мутаассифона ин талабот дар бозори марказии шаҳр, мағозаҳои алоҳида дар шаҳри Панҷакент риоя намегардад. ба ин навораҳо niгаред, ки чӣ тавр ҳам тоҷир ва ҳам харидор ба оддитарин талаботҳои гигиени шахсӣ, пӯшидани ниқобҳои муҳофизатӣ, риояи масофаи иҷтимоӣ умуман риоя накарда андешаам намесозад, ки ҳамин бетарафӣ метавонад омили асосии сирояти коронавирус гардад. ва дар ин маврид хушбахтона ҳастанд намояндаҳои табақаҳои мухталифи ҷомеа, ки аз ин ҳолат изҳори ташвиш менамоянд. ман шаҳрванди ҷамоати деҳоти Шенг деҳии раштаи Поён, ман имрӯз бозор ба корам афтед омадам. бисёри аз одамҳо ниқоб надоранд, бояд ки на итоат кунанд. касалӣ ба баъзи одамҳо мумкин касал бошанд, дигар кас мегузарад ин касалӣ. бояд ҳама итоат карда ҳамин ниқобро банданд. بیماری کرونا بسیار خطرناک است. بنابراین ضرور است که مردم برای احتیاط از نقاب استفاده برند. استفاده نقاب نه تنها شخص خود انسان رو بلکه اطرافیان رو ایمن نگه می‌دارد از این بیماری. بنابراین از شهروندان التماس می‌کنم احترامانه که از نقاب استفاده برند تا که به سلامتی خود و دیگران سرایت نکنند. риояи фармудаҳои китоби муқаддаси Қуръон ва тавсияҳои табибон ҷиҳати пешгирии бемориҳо ба ҳар яки мо бояд намунии амал бошад ва дар ин маврид ҳамсӯҳбати мо хеле хуб чунин таъкид дошт. банда сархатиби масҷиди марказӣ ба номи хоҷа маҳмади башорроҳи шаҳри Панҷакент ғафорзода Муҳаммад Амин мебошам. ба ҳамагон маълум аст, ки тамоми дунёро бемории сироятии COVID-19 фаро гирифтааст. мутаассифона имрӯз ба назар мерасад, ки мардум нисбати ин беморӣ бепарво шуданд. худовандам мефармояд, ки аъузу биллаҳи мина шайтони раҷим я айюҳаллазина аману атиъу ллоҳа ва атиъу расула ва улил амри минкум, яъне ба худо итоат кунед ва ба пайғамбар итоат кунед ва улул амратонро итоат кунед. улул амр ин пешвоҳо ҳастанд, ин табибо ҳастанд, ин олимо ҳастанд. имрӯз тамоми дунёро назар кунед, ҳама табибои олам тавсия доранд, ки
мардум бояд ки фосилаи иҷтимоиро риоя кунанд, мардум бояд ки ниқоб пӯшанд, мардум бояд ки дастҳояшонро бо собун бишӯянд ва ниқоб пӯшиданам аз нигоҳи шариати ислом далели худашро дорад. баъзеҳо мегӯянд ки ҳама чизе ки шавем таваккал аз тарафи худо аст, таваккала худоба кардем, ҳар чиз шавем аз тарафи худо, лекин моҳияти таваккал карданро сарфам намераванд. худовандам пайғамбараш ҳам бузургон олимон мегӯянд ки аввал таваккала гуфтем ки моҳияту аҳамияташро дарк карда баъд таваккал кардан дар кор. таваккал ҳамин аст ки ана як аъробӣ назди расули худо омад аз яман, аз куҷо омад, пайғамбар ӯро гуфтанд чӣ гуна омадӣ? гуфт ки бо уштурам омадам. гуфтанд уштурат куҷо аст? гуфт ки ман таваккал бар худо карда раҳояш кардам. пайғамбар гуфтанд ки почаи уштуратро баста будӣ? гуфт ки не. гуфтанд ки аввал почаи уштуратро бибанд, бас таваккала бар худо кун. ки инро ҷалолиддин румӣ як назм дорад, гуфтааст ки гуфт пайғамбар бо овози баланд бо таваккул зонии уштур бубанд. خب گر توکل میکنی بر کار کن، کشت کن، پس توکل بر جبار کن. در سنچی کوتاه که یک جا با کارمندان مقامات اجرای حکم دولتی شهر و مرکزی نظارت دولتی سانیتاری اپیدمیولوژی گذراندیم، کمبودی‌های خیلی زیاد به نظر مشاهده رسیدند و این همه میتواند دلیل باشد که قسمی ساکنان شهر دیاد پنجکین کووید 19 را چون گریپ عادی قبول دارند و از عاقبت‌های ناگوار آن یعنی فوت آدمان گویا که خبر ندارند. عاقبت چنین مناسبت بخیر باشد. بینندگان گرامی، حالا باشد با یک خبری ورزشی توجه نمایید. دسته فوتبالبازان زرافشان شهری پنجکین بازی اولی خود را در دور دوم چمپیونات جمهوری در لیگ دوم مملکت در سفر گذرانید. حریف پنجکین‌ها این مراتب فوتبالبازان پرواز شهری خوجند بودند. بازی در ورزشگاه همین دسته برگزار شد. فوتبالبازان پنجکینی هنوز از دقیقه‌های اول متشکلانه بازی کرده چند لحظه خوفناک را در نزد دروازه مهمانان تشکیل نمودند. هجوم کننده زرافشان رحمتجان حمیدوف یکی از بازیگران فعال بوده در قسم اول دو توپ را وارد دروازه پرواز نمود. دیرتر توپ 11 متره را فوتبالبازی بهترین زرافشان خیام عثمانوف انیق به نشان رسانید. مهمانان در قسم دوم خوبتر بازی کرده موفق شدند که به دروازه زرافشان دو توپ وارد سازند. سپس بازیگر زرافشان بیلال سلطانوف توپ چهارم را به نشان رسانیده حساب عمومی بازی را به 4-2 رسانید. دسته زرافشان بازی نوبتی خود را باز در سفر با فوتبالبازان پختکاری نوحی جبار رسولوف سنه 24 اکتبر می‌گذرانند. بینندگان گرامی، در اینجا برنامه تلویزیونی پیغام به پایان میرسد. برای هر یک شما تحصیلاتی و نکنامه را خواهانه تا برنامه دیگر شاد و پیروز باشید. خیر.